السلام علیکم ناظرین تو چھو وچھان کلچر آف کشمیر بتہن میزبان پورنم شبیر ناظرین تہ پائے آز عرس مبارک ملک کشمیر حضرت شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ عقیدت و احترام سان درست کشیر مز منانے یوان ناظرین تو چھو وچھان ویجولن مز ز کتیا عقیدت مند یور یت پنن حضری یقینی بناوان امس پائے بڑس ولی کاملس کن رجوع کران ناظرین بیت زانو یت زیارتس متعلق کیا خوبی تو خصیت ہے ویڈیوس مز رجوع برقرار ناظرین وکن سے اخ صاحب اس مقدم یمن نش کرو زان نش کوشش یم زیارت کے حوالہ السلام علیکم السلام علیکم تو من تو اس یہ زیارت سے ملک کشمیر علمدار رحمت اللہ علیہ یم سنز از گلاف کوشش ہے ات بارس مز تو سان ناظرین زان تو بی یہ سون ین وج پود چھ سان نوجوان نسل چھ تمن کیا پاز کرن کیا زم کیا نشہ چھ خرافات سر سے عالمس مز تو سر سے چھ سان یہ کشیر یہ پیرور یہ تی ائی ات زدس مز اس کیا پاز کرن کیا اس ما دل ات وات نش یہ سو وات اس سانیو اسلاف اسلاف ہوس ہمز سانیو یم تصوف اس وابست اس یا صوفی صوفیت اس وابست اس سان جد اجداد اس ما دل ٹائم ٹریک نش تو اس کیا پاز کرن کیا ز ونت چھ موقع تو دتو اس سان ناظرین زانی مس وچھن ول ہر حالت مز یہ شہنشاہ بادشاہ یہ شہنشاہ بادشاہ کی یہ شہنشاہ بادشاہ دون لفظن مز سوال اخ گو یہ بالکل اکثر بیشتر ونان ونکس یہ ہسا علمدار ملک کشمیر یہ کھینچ ونکس حیتی تیت سبق مانان صوفیت یوت مانان ٹھیک یہ ہکہ تم کھوت یہ تم سات حیات آس تم کھوت ہکہ ونکس 10% زیادہ کرت کام مکمل اگر نہ یہ گورنمنٹ آس ونکس یہ بات گورنمنٹ یت پہ ونکس چلان ات کن ظاہر چل یہ ظاہر پات بنان گور بنان یہ فلسفہ اچھا یہ نیک ہم واتن نش دور کر بالکل دور اس کوشش کریں ہر حالت مز یہ کھورن تل اگر پناہ دیتو سبق اتھے کن بوزمت سبق ام نبر بوزمت دوست خدا نش تمو ہو اتھے کن سبق یہ سبق پہ رود خوف خدا اتھا کن جائیں پابندی نماز پار نہ پرنس یا کن عبادت کرنس یا کن چیز کن جائیں کھانا پابندی کنس اکس تھوک نی کھینس تھوس نا چینس تھوس نا وتن کس معاملس مز تھو بہن کس صرف دپو خوف خدائس مز گزارو پن زندگی بی تھو اندر امیک شوق ذوق اس تھی وات پکرو بروٹ رابریت لگان اتھی ہاان رابریت کت پہ پکو صاحب ذوالجلال سی واتو نقش قدم تل بروٹ یہ فلسفہ یوت ام نبر کی ام نبر بہ ون ہاؤ پوائنٹ اخ کت مقام بج اس گزر کس مقام پہ وات مت ٹھے درائے اس مارن کس مقام پہ ونیک تام تو تور اس فکر اصل تو فراق کوشش کر رات تور فکر ممکن آز ما بن اس ہدایت کر ما خدا ود کریم مغفرت ما کر ات بارس مز ما کر جماعت ہیت ات کر خدا ود کریم اگر نیو آسن اس ونکس آس یت ملک کشمیر کشمیر ذمہ دار ٹھیک سٹھا تھد پائک اچھا تم اچھی کم سی وچو پہ دس افلا تش تہو نا تیوت شعور تھی ہوں یہ وشت یہ اندر شعورے گو پود وہ کرو اس کوشش یہ وچن اصل تو اصل کیا اس فراق کیا اصل تل سے کڑان یہ دور علم اس نا الٹ وریب کہین علم اس سبق ہچن گو ات مز آو اس تم قسم کھوڑا آو اس ان ونکس دہن گرن دہ بوز آ گرس مز دہن لج دہ وت بھس دین خدا نخواس ات صوفیت مون کن جائیں یہ سا یہ ات بارس مجھ ہس ہند ہس مسلمان ہس سکھ نہ نہ یکسانیت تمو ون تت ہسا یہ پہچان کرمو ست تت یہ ریش سی پہچان تت یہ کرمو ست پہچان لہذا اگر اس کرم رود کر ممکن آز کرو نا مغفرت ممکن پگہ کر مغفرت سبق یہ ام نبر نو کھانا سبقہ مطلب آمد اس زن اس دب تہس ترو پہ ٹنگ تیل ہر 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 حالت مجھ محنت ہمت ہمت کمی کر نمازو ست وان اگر کم سے کم سوچا اس کیا کمس بروٹ کن کتھ نمان کیا نمان کت پہ نمان تو ممکن یہ اگر اس احساس پانس اندر اس گھہ بٹن تو بالن اس ضرورت ٹھارن کی تیل اس بروٹ کن تی قرآن ونان
تی چھ حساب کیش نہ ون اچھ اچھ چھن و یہ اس اس کد ساڑ پھر نہ انر یل انر پاندی انرن کریس نو دوان اچھ انر اچھ پٹھ پڑ بہ ون وس امی خاطر حساب لگن یہ انر ز تول و تھو ٹھیک چھ تے ہزر چھن کیا کر و اچھ کش اور کوشش کر یہ ولی کام نہیں شس یہ اتھا تی طاقت ٹھیک چھا بالکل باقی امی نیبر نیبر چھ کہ نو کہ سائی نہ آمد کہ لو کہ لونا آئی نا کہ طریقہ آو نہ تمہ قسم یت مز مطلب ول سا اوڑ سا آئی بہ تو تھی گئی بہ بری نہ نہ تہ گھ کہن بری امہ سیت تام نا یوتھ تام نمس بڑ یہ انسان بن اندر گھس امس احساس پانس مز پود یل امس احساس پانس مز گئی تیل کر خدا وند کر امس مغفرت وزن تھوان یہ مشید مز گنڈ تھی یوت دہس کرنا یہ پانچ ہائی پھر تو امس کیا گھس تمہ سل نا امس اندر یہ طریقہ بدلو طریقہ اگر اس وقت خدا وند کریم کرہ پھیر یل دل مرکزس کن نیر ہر کھا مطلب پھیر نئی دل نیر کیا کابس تو بت خانس اندر یل نا امس اندر مین اندر گو یہ یوتا گھس یم سمس سکون بنہ تم سمس پریت کھان فیسلٹی بنہ یہ خدا وند کریم کرہ امس حل مشکل تو پڑھ یہ پاس کر مکمل یہ تھو یاد مکمل تمہ کھوت دہن یاد یہ ونکس تن فرق کہین آ یہ خود نوز بلا دپو یہ ہسا اس تمہ سات علم دہ نہ تھی سبق اس کہین کی لکٹ دوست خدا عام سب ہاں کت چیز ونان حیاتی زن بروٹ کن گھن کھڑا تو یل ولی قامل یتھ آس تہد کیا مطلب تہد کیا درج تہد آ سٹھا تھوت درج تہد آس سٹھا تھوت تہد آ چلن سٹھا تھوت آسنا تہد اچھا ات کرو یہ پن انر لہٰذا دو پروردگار کر علمدار سی پاس آس انر کا تو حل مشکل بنہ تو ات کر آمد یہ فریاد ٹھیک چھا چلو باقی کشمیر بادشاہ اس گھے اولیا تو خدا سند رسول روز روز بی گھس روزن جناب سید پاک پخر پور تو بیس نمبر گاندھی بی گھر بیون سی بار اس بزرگن علمدار انو مگر اس نماز پڑھان حد کھت کم اس مشرو اوراد فتح شاہ ہمدان دان سوز اس مشرو بیس بیہ منش روزن اس گھن اولی اس پہ پرین پائدل اس نیران دپان کت گھو چار تتھے پہ گھس بیس مشر روزن ان شاء اللہ تو تہ تو کامیاب آج کی کشمیر کس بارت گزار شیو
ناظرین وامی چھا کہ تۄہہِ آسہِ أزیُک ویڈیو پسند آمُت پسند دِنَس سۭتۍ سۭتۍ کٔرِو سٲنۍ یوٗٹیوٗب چینل سبسکرایب اگر تُہۍ یہِ ویڈیو فیس بُک پیج پٮ۪ٹھ وٕچھان چھُو تیٚلہِ کٔرِو سون فیس بُک پیج فالو باقٕے دِیِو مےٚ تہٕ میٲنِس کیمرامین بخت فیلس اجازت السلام علیکم